السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما واننے آئی ڈولائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال، چہ واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ چہ روایتیں۔ قال، واجہ ابو ہریرہ فرمائنیت، گوشیت، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمائنتا واجہ نبی صلی اللہ علیہ وسلم، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اسرعوا، جلدی بکنت یا جلدی ببرت، بالجنازۃ، جنازہ میتا، فإن تک صالحۃ، اگر آ نیکیں مردمے، فخیر، گڑا بہتریں، شرتریں، تقدمونها الیہ، کہ شما آئی، آئی ٹکانہ جلدی برگائت۔ وإن تک سوی ذلک، اگر اشی چہ علاوہ بی، یعنی اگر بدیں مردمے، نیکینے مبی، فشر، گڑا خرابیں، تضعونہ، کہ شما آئی ایر کنت، عن رقابکم، وتی گردناں چے، وتی کوپگاں چے۔ اے حدیث نبی صلی اللہ علیہ وسلم گوشگ لوٹگائیں، فرمان کنگ لوٹگائیں۔ حدیث مفہوم ہمشیں کہ میتاں مدارت، میتا جلدی جلدی غسل بدیت، میتا جلدی جلدی کفن بدیت و میتا انتظار مکنائینت و میتا مدارت، بلکیں جلدی آئیا شما آئی ٹکانہ ببرت۔ اور وجہ جلدی برگے نبی صلی اللہ علیہ وسلم دو وجہ ارشاد فرمائنت، اگر نیکیں مردمے شما آئی ہم نیکیں مردمے ہم وتی اصل جاگہ و اصل ٹکانہ برت، اور آئی ہم شوق ہمشیں کہ منا جلدی ببرنت و منا منی جاگہ من وتی نعمتانی بگندا۔ اور آئی اولی ٹکانہ قبریں، قبر نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اگر جنت باغاں چی یک باغے، اما روضۃ من ریاض الجنہ، جنت باغاں چی یک باغے یا جہنم کنڈاں چی یک کنڈے۔ وقتی کہ آ نیکیں مردمے شما آئی وتی آئی بہترین نعمتانی اور بہترین خوشخبریان نیمگا برگائے، تو لہذا آ گل بی چیزا جلدی ببرتی۔ اور اگر بدیں مردمے گڑا آئی شما چہ آئی چہ جلدی خلاصی کنت اور وتی کوپگاں چہ وتی ذمہ داری جلدی اب بدیں مردمہ جلدی ہمائی ٹھکانہ ہم ببرت۔ اور باقی نیکی و بدی فیصلہ میں شمارا، مارا شمارا کسا نیست کہ ما یکی فیصلہ بکنیں کہ ای نیکی یا بدی، شریں خرابیں، باقی ما آیانی نیکیاں میتے بیان بکنیں وڑیں ٹیمبا۔ اور اے حدیث نبی صلی اللہ علیہ وسلم دوئیں وجہ ہمیں گوشتاں کہ یعنی نیکیں مردمے آئی شما ٹھکانہ برے، بدیں مردمے شما آئی وتی گردنا چے، وتی کوپگاں چے آئی جلدی ایر گیجگائے۔ اے حدیث چہ مارا شمارا اے مفہوم معلوم بیت اور فائدہ رسیت کہ میتاں زیادہ دیر مکنت، میتاں زیادہ مدارت۔ ہنچیں بر بی میں شما معاشرہ توکا کہ میت تیاریں، دفن تیاریں، آئی قبر تیاریں، آئی غسل داتا، بلے پدا بھی آئی دارنت 4 گھنٹہ، 5 گھنٹہ، 6 گھنٹہ، 7 گھنٹہ، ہنچیں بر بی روچی روچی دارنت۔ تو لہذا اے حدیث چہ معلوم بی کہ میت دارگ شر نہیں اور سنت ہمشیں کہ میت جلدی آئی نیمگا برگ بی۔ ہاں، یک مردمے ہنچیں آئی جنازہ شرکت واسطہ امیدیں پیداگیں، گھنٹہ ای 2 گھنٹہ یا کم کی وقت یا انتظار کت کنے، بلے باقی بازیں وقت دارگ شر نہیں۔ و دومی، اے ہم مارا معلوم بیت کہ اے حدیثہ کہ میت زیادہ دارگ بازیں چیز نقصانات ہستاں۔ اے نقصان ہمشی کہ میت تو دارے بتکاں آئی جسم خراب بی بی یا دگہ عیبی چیزی ہستیاں ظاہر بی بی، تو لہذا مردم آئی بارہ گپ جنت، تو لہذا اے مناسب نہیں کہ آئی ایر کنگ، بلکہ جلدی میت رسینگ بی بی تو آئی ٹکانا۔ اور اے حدیثہ چی معلوم بی کہ بازیں جاگہ میت ہما زمینہ کہ میری، ہما علاقہ میری، میتہ پدا منتقل کنن، دگہ علاقہ یا برنت۔ اے ہوں یک قسم دیر بیگے، یعنی یک طریقہ۔ مسئلہ اش کہ یک ملک وفات بیتنی، بعد کہ ہما ملک مسلمان ملک کی اود جنازہ بی، اود مسلمان ہستیں، آئی نماز جنازہ وانن تو ہما ملکا باید کہ میت جنازہ دگ بی اور دفن کنگ بی بی اگر آسانی بیت۔ بلے آئی منتقل کنگ یک علاقہ یا دگ ملک یا پدا آئی انتظام کنگ، آئی میت دیر دارگ، دیر بیگ، آئی اجراءاتانی کنگ، آئی کاران کنگ، تو ای لہذا ای ہم تاخیر توکا کہ کہتیں گوت، لہذا میت بایدیں کہ یک علاقہ یا دومی علاقہ منتقل مبی۔ ہاں، دگہ مصلحتی ہستیں، کس اودا جنازہ نوانی یا انچیں جاگہے کہ آ علاقہ اودا قبرستان شر نہیں یا دگہ نقصانات ہستیں، آ دگہ چیزی۔ یا میت وصیت کتگ کہ من فلان جاگہ ببرے، گڑا آ دگہ چیزی، بلے شیں کہ بہتر شرتر ہمشیں کہ مردم ہما جاگہ کہ وفات بی، ہما زمین مسلمان اودا ہستیں، جنازہ دیوک ہستیں، تو لہذا ہمودا بایدیں دفن کنگ بی، میت تکلیف دیگ مبی، میت تاخیر کنگ مبی۔ اے نبی صلی اللہ علیہ وسلم سنت خلافیں۔ ما شما مسلمان اللہ دین سرائیں، بایدیں اللہ دین ہما بزیریں، ہما رنگا، ہما شکلا ایر بکنیں، وتی ہما رسم رواجا مچاریں۔ تو لہذا اے چیزاں میت، اے چیزانی خیالداری بکنیں۔ ہنچیں بر بی بلکہ ہنچیں آ علاقہ ءَ زمین ءَ مرتگ کہ آ علاقہ ءِ مردم نیکتراں، گیشتر مسلمان، آئی جنازہ وانی، نماز جنازہ گیشتر زاناں، شرتر زاناں، بلے پدا ہم اودا جنازہ دیگ نہ بی، پدا دگہ علاقہ ءَ آرگ بیت و کل کنگ بی، دفن کنگ بیت۔ تو لہذا اے وڑیں چیزاں چہ ما شمئے بایدیں بہ بچیں۔ جزاکم اللہ خیرا، بارک اللہ فیکم۔